توصل ما شاء الله داخل لا خبر ده كله ده جبريل عبادت كي قال لا فاهم استغفر الله سبحان الله بهم يسوان البدار ما لا خبر كتاب من ده خبر دي نور سي او يوزل بدنيا تر اعظم چ قران بوجا تم بدا حديث کرا غلي نور احسن الله بران سن نو خبر ده سن دي من بس احد يبل سوي لا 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 ده دغن من خبر ها ده بو نه ده تمام دنيا گير جابي روبوت توشي بي هنا ما عنده فوي او دي دي ما تفتني سا ته پر ٹاپک اوسه يا بل خدان پدي پي زما لا او قال لا يا كون ده نه پردو کي لوي شي بي کي لا خدا نه بو کي دي دري سي بو دي ها هاي بڑا چارو دنیا دا اس سے مطلب نہیں بتاو تے سو نہ وینم یہ قاری سے سر مناظر دا استاد اور اثر ٹیچر ہوں گے داتی تے دس وے تو سب لے کر دتا ہوں نہ بابا کیا ہوگا نا تا تو خود نے ارپا نا ٹیچر دے کر ٹیچر کا دے خاطر کم کر دے ایمان یہ میں دسول تے تھا دس وے تو استاد سر وے نا ٹیچر اندا دریوان نہ مال پی جائے وے نا او ڈیر ہو گزر دے انگلش تے لاوی دس وے او تے بھی انگلش ہوتا کا تو انگلش ہوتا ہاں کر سی بو اس کو تے جو عیسائی بھی وہ تو بہت خبر ہے کوئی انگلش کے دس کوتا نہیں عیسائی تو پوچھ کہ جیسے پیغمبر نہ منم ہاں دا کوئی بڑا بڑا تو نہیں دین ہو شملے جوڑ کے نہ من نہ کہنا ہے اوکے کہ پھر کیا عیسائی ہے اے تو ہم اگے تا تو ماں کی تو عیسائی تیم کارخانے کرا سو پر ہو دا گل گل بول بے ہڑے ٹھٹے بیسا پکڑے تم سماتے ہیں اکی سائیں سائیں بہت کر گئے سائیں کلمہ یہ کیا کہہ رہی ہے میں مو ہیو کلمہ وہ نہیں ہے تھا کم کرنے والے ہاں تے ماتا پتہ سا ویلا لے لو ایسا ایسا روح اللہ ایسا روح اللہ ایسا روح اللہ میں خدا کو رسا رہا ہوں محمد رسول اللہ او کی محمد صاحب پیغمبر ہے کہ خدا نے کو رسا رسا سے پیغمبر ہے ایسا روح اللہ تو نہیں بابا لے لے خبر نہیں امین نے سوک دا تو سوک چیز ہے نا من ولی من دی بغا سین سوک زنا من پیغمبر نخدی بیزان دتا تجنا ما تابا سے کنا مکاتب زلور سے او قبل اگر ما يرتد منكم عن ديني فيموت فهو كافر تبغى تعرف شو خبر كافر شو كان حبيت اعمانه امن برباد جواب تبغى تعرف شو خبر بيي بي محمد میں اپلا دے پاسو نے بات پائل کہ ابے زغل کر دو بلوس بازار تے کہ میموں جنت تو میں فکم خبر فکم خوش ائے گور دامیو سوال لے پیش سنا تو سوال سوال دامیو کے سن نہ ما تے جے سے کار جے تے بازی پاس بازی یہ بده پر غل کر دو تو ایمان میں تو غل کر دو میں تو اساس رات لوٹو کر دو او کو بیچارا تے لال بھائی اللہ اکبر چلے اگے میں بلے تے سارے سارے پلان سنوں نا پلان نو دارے موتے موتے پھول مالا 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 یار مالا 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 جواب ورکا تعلیم دادا ما سلام دے دریگا زمالا تعلیم دے خلق پرو بیافا لا تعلیم دے برگون دبلا برگون دبلا دا خلی خطر آئی کوئی لے رہتا حضور سلم دنیا سنو برگون بلا نو آگا سے خوصا دنیا سنو دچا دنیا دچا دچا حضور سلم دچا منو نا مان دا پلار مور کو مور پلار مور نا مت پدم دا مور مور مات پدم بی بی علی ولی دا پور کو جے پلار مور بتا اس وے نا ہدا نکی لگا سن مو دا مور دا پلار ہے ہدا امینی رے دا ہا ار امینا دے ہم پی جن نو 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 ما کنا پی تے تم نا پلار یال سن مو دا دا وا خابو لا تعرف لا او دا بس کتاب رن تو به بر معلوم واسه پکوا کتاب ولش دل جکشل شرا ما حبيب جی دا وګورنه شه زان ته تیر نو ورته دا امي شه ورته دا ته تعالی چولی ټول کتابونه تعالی ګړي ها ما چاګه چلو دې سره کم کتاب دې ته ګورستا کتل غواړي ما وکړه نن بس کنه دا څه وې دې ما به خراش وو ته اردو پتا وی ته ما اردو ګورم صرف اردو ته بارا وی پیږي دا پلا نه تارا نه مالا متن دے کنا رساد لکھن جو اینا بازار تے جوڑے نا او بلو لگیو سر کیوا کرا اچھا ترالی نال روی چھا کنا اخری لسن دے دا اغا شاہ عبد العزیز اے تا اخری روکا ہجا گینو سب جو زان پے اخری جی کرے اخری لاسٹ پوائنٹ بنا اللہ سمجھ لبا نے دا پٹی منے دی دون لوی پروگرام دے تے دی منے دی شاہ عبد العزیز ہجا گینو ہجا گینو سو کوسا سو بار اس ویکیو پٹی وچ جوڑئی ہے بار اس ویکے نہ مانا تم دا بیت اللہ لزا روان شو لزا لبا چھ دا استاد تجربہ دی واسو نہ مری دیتا وڑا قسم کی یہ جو سالے گا نا نا پیغام دے دی اسو لگی دی وے روی نا بار تے نا نو بار تے مے وے نوڑی نا بار تے نو نے نہیں خیر خیر کی نہیں الگ نہیں نا پی جنی نا روی روی جس تے میرا دی 15 سال وی 14 کال دی دسو 14 کال دسو جسی وی نا تعلیم نہیں سنا تھا وہ تعلیم 14 کال دی بیرے گئے جس نی وی اگر یہ 14 سالی بیا ہو بھی گونڈو نہیں نہیں بالکل بھی نہیں میں پخلے 14 سال کی نہیں ملتا تا ہو بس پھڑ لے نو بس تا پھر او پھڑ لے نا شرارمان دے جاؤں گی میں ڈر تو دے 5 سال کی